وش اتکے واجہ مولا الیاس جان، اللہ ترا سلامت کن۔ وشیانی منگیراں باتے۔ اولی کہ شما وتی پجارا بکنے۔ دومی مئے جست اش انت کہ گتان ءِ بزانت چی ایں؟ او گتانی شہر کئی کئیگ ایں؟ او گتان ءِ آبریچ، یعنی اے کور ءَ و ہرچی کہ ہما کور ءِ شیپی پدا کئیت گتانی کور ءَ ہور بیتیں، ہمے دربند و شیپ و کوہانی نام ءَ پدا آ نیمگ ءَ کہ ڈوکدان نیمگ ءَ رو، اے نیمگ ءَ پدا سلاہو، آ نیمگ ءَ روتیں یا آ نیمگ ءَ زراگین نیمگ ءَ رو۔ ما لوٹاں کہ گتان ءِ ہمے چہ کور ءَ کجام کجام شہر آں و اے نیم آ نیم کوہانی و شیپانی نام چی آں؟ ایشاں مارا بگوش گوں کہ ما پدا وتی یوٹیوب چینل ءَ ایر کنیں و پدا نوشتہ ہم کنیں و ایرش کنیں کہ باندا مئے پدریچ کہ ہنوگیں وہدا شہرستان ءَ نندوکاں، باندا روچ ہمے ہند و دمگانی ناما سرپدی آیاں بہ بی۔ ما جست کتگ ءَ واجہ ملک بیک ءَ بازیں، واجہ ملک بیک، واجہ نظر محمد ءَ کہ زراگین و ایدگہ بار ہند و دمگ کا و بوچانی بارو ءَ گپ تران کتگ اتی۔ و گتان بارو ما جست کتگ ءَ، بلے آہی ءَ لہتے جاگہ گوشتی کہ من معلوم نہیں کہ کئیگاں۔ آئی ہنچو گمان سرا لہتے مردم نام گپتگ ءَ، بلے شما جوانتریں سرپد پدا گتان باروا مارا دات کنے و کہ میتگ کجا بیتگاں، شہر و شیپانی باروا، کوہانی باروا، کاہ و بوچانی باروا کہ اے علاقہ کجام کاہ و بوچ و درچک و دار ہستیں۔ سلامت باتے۔ علی جمعہ زامرانی ءِ پر مہریں دروت و درہبات سر باتاں۔ وشدل باتے ملا الیاس جان، مئے جست ہمش بوتاں کہ ما شمارا کنگا ایں۔ امید کنیں کہ جوانیں وڑی ءَ مارا پسو دیئے۔ سلامت باتے۔ وعلیکم السلام، دیوان پر مہریں سلام۔ جی ہو، واجہ حاجی علی منا جست کتگ کہ شہر واسطہ و شہر نامان واسطہ، کور و ڈگاران واسطہ۔ گتان مطلب ہمے گردیں سنگ کہ سنگ ءَ گوشاں شریں ءَ کہ ما یک، ہمے گردیں سنگ واسطہ ہو بی نام گرگ بی۔ و پیریناں ہو گوشتگ کہ گتان مطلب گیتچ کہ زیادہ بوتا، چمشا نامش گتان کتا۔ و ہیر، و دومی شہر مئی آبریچ ہتم بی چہ سرگزن کور شما و کیچی کور شما، پرچہ کہ آبسری آخری شمی ہمشاں۔ و چو و شہر و دمگ و بازاں، اے دیما گوشاں گریشگی، چکیں گریشگی، ماتیں گریشگی، اے درست مئی، تو بگو دربنداں، مئی واجہ، تو بگو واجہ محمد عمر چکانی، پرچہ کہ واجہ جلال خان عمر وتی بہا کتگ انت و اے ونڈ، واجہ تو بگو نور بخش کے شانی ونڈ آیاں۔ اور چکیں گریشگی سربرا و دو دربنداں مئیاں۔ اور ماتیں گریشگی ہو درستاں ہستیں، ابراہیم ءَ یہ پارٹی ہستیں، ابراہیم ءَ جہلاز ہستیں، مارا بھی ہستیں، ابا وغیرہ ہستیں، شان چکاں شان بھی ہستیں۔ یعنی مئی سجیں قوم مردماں یعنی اے ہستیں، اے کوراں۔ و سرگزن یا ہو، سرگزن یا مارا بھی ہستیں، سجیں پارٹی مردماں ہستیں، سرگزن کوراں۔ و دومی کہتے ہیں کل پوستو، کل پوستو ابراہیمی، ابراہیم و واجہ دادشاہی و ہمشانی گوں وتوتی، کیا ترزتکا عطا محمد ءَ۔ اور چدا چیر اے دیما گوشے پرپگانی، پرپگانی ءَ دربندے ہستیں، بل مارا نیستیں، یہ ابراہیم، یہ ابراہیم اللہ دادی۔ اور ادا چہ پرپگانی ءَ اے دیم گزان تاپی کنن، گزان تاپا ادا مارا بھی ہستیں، ہمدا تو دربند کہ ہستیں، مارا ہم مچ ہستیں۔ اور اے ابراہیم شاہ ہستیں، سجین اے قوم مئی شہر مردم ہستیں۔ پدا سرکلگ کنا، سرکلگی مچاں ادا بھی مارا ہستیں۔ اور منی ترزتکاں محمنور و محمنور واجہ ہاشمہ اشیا بھی ہستیں۔ ابراہیم شاہ ہستیں، بلے آ دستا، آ دیمی دستا اے کشگا ابراہیم شاہ ہستیں، مارا بھی ہستیں۔ و آ دیما اے دربند کہ ہستیں، آ ہم مئی ایں۔ اور ڈگاراں منا نیستیں، بلے منی تو گو وسرزاتکاں ہستیں، نور بشکا فضل ء شان دو ڈگار ہستیں، پنچ ڈگاران توکا شانی ونڈا آتکگاں۔ اور گتان، چدو آدیں رو گتان، گتان اے دیما دو دات شیپ کنا، دو دات دربند، اے کورے ہستیں دو دات کنا، اے دو داتا ہو مچ ہستیں۔ منی تو بگا جن چکاں ہستیں، نور بشکا شاں ہستیں، بل مارا نیست، من جند نیستیں۔ او اے کورو آدم گوشاں رنگنی، رنگری، رنگری ء وا مچ نیستیں، کنر و درچک و داراں۔ آن پرچہ کہ آئی ء گرے ہستیں، گرا گٹ کتا، آئی ء اولاک نہ روتیں، اولاک و روتیں، چہ دو دات راہ ء چہ دو دات کنڈگا سرکپی، آدم چیا دور کن رنگریا۔ ہاں، چدا وجہ چیا گتان شہرا، گتان شہرا وجہ مردم بازاں۔ آنا، گتان شہرا، بلے سجیں گتان شہرا گیشتر زمین مچ مارا گیشتر ہستیں، پرچہ کہ مئے واجہ شہبانزا بیچارگا پہ بہا زرتگاں اور مارا گیشتر مچ ڈگار مئے گیشتراں۔ پدا دومی نمبر گڑا ابراہیم، ابراہیم اللہ دادی۔ او سیمی نمبر ہستیں یا ڈگارے لہتے ہلینی اور مچاں۔ ایہو کئی نام ء تو بگا دل عبدالغنی اش داتگاں۔ مئی عبدالغنی ناکو محمد امین۔ پرچہ کہ آئی مات واجہ جلال خان گہار بوتا۔ و ہمائی ونڈا کپتگاں۔ اور آ دگہ ڈگار ابراہیمی، مئی ابراہیم دادشاہ ہستیں، ابراہیم اللہ داد ہستیں، بیچارگیں آدینگ داد اللہ ہستیں، اور اے کئی ابابگر چوکاں ہستیں، کپوت کشا بلے۔ اور محمد نور محمد ہاشم ہستیں۔ اور اے کئی شمس الدین چوک نواسگاں ہستیں۔ اور واجہ جلال خان وتی بہا کتگاں۔ واجہ عمر ء واجہ جلال خان ادا نیست۔ آہاں وتی بہا کتگاں۔ عمر ہستیں بلے کاپار ادا نیستی، گتانی توکا نیستی۔ بندر بہا کتگاں۔ اور اے ہمیشہ اللہ تعالی سلامت کن۔ و کورگیں، کورگا آ دومی کور کورگیں۔ کورگا، کورگ لوپان ہمیشہ کہ آ دیما سرکپی سلاہو ء روتیں۔ سلاہو ء روتیں، اے دیما کورگیں، کورگ ڈگاراں ادا گیشتریں مچ منی تو بگا و سرزاتکانی آں، فضلی و نوربشکی و ہمشانی آں۔ و ملا رحمت اللہ بھی ہستیں، اور ملا رحمت اللہ بھی ہستیں ادا۔ اور من دلا چیر تر شیپ دپ کناں، اشی دادشاہی چکانی ہیں، ابراہیمی و علی و عبدالسلامی و اے پارٹیانی ہیں۔ اور اشی چیر گوشن ایرگتاں، ایرگتاں و ہو درستاں ہستیں، کیا گیشتر، کیا ہستیں عارفہ و عطا محمدہ اور بہرحال ایرگتانی چیاں درستاں من نزاناں، بلے بزاں ایرگتانا او ہمے پارٹی آئی ہیں، عارفی و عطا محمدی و ہمے پارٹی آئی ہیں۔ او چودا دے کاپاریں، کاپارا وا۔ ہو منی ناکوئی و دوئیں ناکوانی تو بگو ملکن و بیچارگیں وا جلب چکاں بھی ہست و یہ پارٹی ہست، جہل کاپار عمرہ بھی ہست و منی ناکو و تو بگو وزیرزاد کن شام بھی ہست۔ اور چونکہ مئی زانگ بی بی، مئی وقت بی بی ہمشیں جان۔ اللہ تعالی سلامت کن، سلامت بات۔